بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوات کا علیہ والا آبائے ہی فی حاض سات و فی کل سا من سات لیل و نہار ولیم و حافظ و قائد و ناصر و دلیل و عینن حتی تسکنہ ارزکت و ان و تمتیہ فیہا طویلا یا رب محمد و آل محمد واجل فرج قائم آل محمد الہی عبادت قبول فرما. او بندہ بعد نصیب ہوندا جڑا بندہ جشن امیر دے وچ آ کے اپنے واسطے آمین نہ آکھے. جشن وڈا ہے, مجمع بڑا ہے, دعاواں بڑیاں منگنا چاہندا. عقیدے والا ذاکر آ اپنی خاطر آمین آکھو تو میں دعا منگ لوں گا. یہ تھکے بیٹھے ہو تو میں دعا نہیں منگدا. منگیے دعا تھوڑے جہاں تو چکر کرو بھائی, الہی عبادت قبول فرما. نہیں جی نہ چل سی بھائی, کوشش کرو اتنی آمین آکھو جو تاری آمین دی آواز چلو میرے کنا تک تو پہنچ پوئے. میرا اللہ جڑے حاضر بیٹھے انہاں سارے سنیا شیعہ نوں ایو جیاں عظیم خوشیاں نصیب فرما. کائنات دا خالق مالک انہاں سارا کو نمازی بنا, متقی پرہیزگار بنا, ہاں اور قرآن مجید پڑھن دی توفیق عطا فرما. بہت بڑا مہینہ ہے اور بہت بڑی رات ہے. دعا میں منگدا پیا آخری چھیکڑی اخیری مجمع وڈے دعا ہی وڈی ہے, آمین بھی وڈی ہوئے. کائنات دا خالق ملک تو کریم ہے, تو عظیم ہے, تو رحیم ہے, وارث حقیقی امام زمانہ دا جلد ظہور فرما. آمین یا رب العالمین. علی نال مقابلے کرتا ہیں کدی سیج رسول تے سم کے دس سار چاو بندے نہیں بولیں دے عقیدے بول دیں. میں بسم اللہ کرا علی نال مقابلے کرتا ہیں کدی سیج رسول تے سم کے دس کدی جنگ دے کسے میدان اندر کیتا ہو یا کوئی اجیاں کم تا دس. علی وانگ پہاڑ مصیبتاں دے تو بھی سینے اپنے تے تھم کے دس, میرا مولا تا یا کعبے وچ تو کچی مسیح تے جم کے دس. کیا بات ہے, جشن ہے یا جنت ہے؟ جرا نارا مرے سی زواری کرے سی ہاتھ بلانا ہے دری. میں سلام کرے نا اس پیارے جے ماحول نو, پیارے جے مجمع کو. آباد و شاد رہو, زندہ ہو, سلامت رہو. بھائی جان کسے دا کوئی کمال نہیں, ذکر خود معجزہ ہے. غور ہے, ذکر خود معجزہ ہے اور اے ذکر تا قیامت تک راسی, اے جشن تا قیامت تک راسن. جگ ہو سی تو نہ ہو سی جشن ہو سی, تسی ہو سو تو باویں نہ ہو سو جشن ہو سی. سمجھ آ رہی ہے؟ ناراض ہو گئے ہو؟ اس وجہ سے پہلے میں اپنا کہ میں کہ جگ ہو سی تو نہ ہو سی جشن ہو سی, تسی ہو سو تو نہ ہو سو جشن. تے جڑا الو دا پٹھا کہندے میں دھماکے کرساں جی اے جشن نہ ہو سن جی, اے سنی شیا بیرا نہ ہی دبا جگ دا ساتھ نہ دیویں تے مینوں دسو میں کتے بنا. یاد رکھائے اکو دفعہ جڑا بندہ کہہ دے وی, اکو دفعہ جڑا بندہ کہہ دے نا میں دھماکہ کرساں جشن نہ ہو سی, لایا قران تے میرے ساتھ رکا دھماکے والا نہ ہو سی جشن ہو سی. کیا ہی بات ہے بھائی, چشمہ بدور بھائی, سبحان اللہ. تاری زندگی ہوئے دھماکے والا نہ ہو سی جشن. جیرا بندہ دے جشن ہو سی او بندہ سلوات پڑھے. بھائی تھوڑا جواز کھلو جا. دھماکے والا نہ ہو سی جشن ہو سی, اجازت ہو سی. چلو ٹھیک ہے, سنی شیا دا مخلوط مجمع ہے تے جشن میں تھوڑے کنو دعا پینا دی خاطر سناونا ہے. اے دسو تساں سارے مومنا سنیا شیاں بہراواں کلی جہاں تے بہ کے کدی سوچے ہی بے آخر جشن کب تک راسن؟ بھائی اے جشن کے تک راسن؟ جب تک کائنات راسی اے جشن راسن, اے ذکر بھائی ذکر راسی. اچھا اے دسو اے ذکر آمان دی وجہ کی رہی ہے؟ تجھے پریشان ہو گئے. میں سارا نے وجہ دسا, تسی موجود کوئی نہیں, تسی موجود ہوں دے تسی رہ لیں دے زبان ہلے دے. خادم حسین صاحب آلی جناب بابا جانے اجازت ہوتا
ذکر راواں دی ایک وجہ ہے, وجہ دسا جے میں سارے سنیا شیاں میراواں کو وجہ دسا تو کوئی ایک دو بندہ ہے جڑا میرے نال وعدہ کرے بے میں وجہ دی ستر سن سا سن کے تائی دی خاطر اپنے دو ہاتھ کھڑے کر سا, کوئی بندہ ہے جڑا میرے نال وعدہ کرے؟ شاہ صاحب وعدہ ہو گیا, سارا دا وعدہ ہو گیا, گل سنو سوچ کے وعدہ کرو, وعدے دے متعلق سوال ہوندا ہے اور تو سوال وعدہ کیتے میں تانوں وجہ دسن لگا ہوں, میں تارے چہرے نہیں ویکھنے, میں ویکھنے تارے ہاتھ جڑے تو سمجھن نال وعدہ کیتے. آؤ ذکر راواں دی ایک وجہ کیڑی اے ایہا, ہو سنتے مصطفیٰ ہے یہ ذکر علی, شاباش شاباش سبحان اللہ, سارے ہاتھ کھڑے کرو سارا مجمع حیدری, صحیح میں بسم اللہ کرا سارا زندگی, ہوئے سنتے مصطفیٰ ہے یہ ذکر علی, سنتے مصطفیٰ ہے یہ ذکر علی, اس پہ انگلی اٹھانا بری بات ہے, شاباش شاباش بڑی بڑی مہربانی یا غازی عباس تو قرآن لاوے, میں بسم اللہ کرا بھائی جان, سنت مصطفیٰ ہے یہ ذکر علی, اس پہ انگلی اٹھانا, بولو نا انگلی اٹھانا, بے اچا بولو انگلی اٹھانا, بری بات ہے جڑا بندہ تے میں سنیا مشیاں میں جشن چ جاندا میں جوندے بیٹھو نا, پتہ نہیں مینوں بولن دا ول کیویں نہیں آندا, تینوں چپ تے ناز مینوں غازی دے بابے تے ناز, ستر میں پڑھنی ہے تے میں تارے ہاتھ ویکھنے نے, محفل مرتضا میں جو آتے نہیں, میں سلام کرے سو اس بندے نو جس بندے دے ہاتھ بلندے گئے, محفل مرتضا میں جو آتے نہیں, ان کے گاڑیاں نہ جانا بری بات, یا غازی عباس کو رنگ لاوے, میں بسم اللہ کرا ہاتھ بلند کر کے بڑا سارا نعرہ حیدری, محفل مرتضیٰ میں جو آتے نہیں ان کے گھر آنا جانا, بولو تو صحیح, گھر آنا جانا, اوے اچھے بولو گھر آنا جانا, بری بات ہے شالا سارا دی خیر ہوئے, نجف دوالی سارا کو رنگ لاوے, جیرے بلین دے بیٹھے تسی بھی جیندے رہو, جیرے نہیں بیٹھے بلین دے او بھی جیندے رہو, میں ستر پردہ پیاں لی جناب خصوصا جناب دوالے کریں دا پیاں, سر چاوڑی خیر میرے پاسے بندے نہیں بلین دے عقیدے بول دے, جیرا بندہ شیئے شیئے دے گھر جمعے مومنے مومنہ دے گھر جمعے, سر چاوے تے جگلے پاسے دے کے جی بسم اللہ کرا, جس کو محفل سے اپنی اٹھا دے نبی, کیا بات ہے یار, کیا بات ہے یار, جشن ہے یا جنت ہے, سبحان اللہ سبحان اللہ, جس کو محفل سے اپنی اٹھا دے نبی, اس کو دل میں بٹھانا بری بات, میں پھر پڑھ دینا, میں بسم اللہ کراں, سارے اجازت ہے دوبارہ پڑھیے, جڑے انج کیتی بیٹھے تسی ہاتھ کھولو تو میں دوبارہ پڑھا, میں سارے بولو نعرہ حیدری, جس کو محفل سے اپنی اٹھا دے نبی, اس کو دل میں بٹھانا بری بات ہے, جی بسم اللہ کراں, آباد و شاد رہو, اگلی گل بڑی ساری ہے, مجمع وڈا سارا ہے, سترہ وڈیاں مجمع وڈا, جی بسم اللہ کراں, ہر مومن دے ہاتھ کھلوے سن, ہر بندہ علی علی کرے سی, موت کے منہ میں سرکار کونین کو چھوڑ کر بھاگ جانا بری بات, ہاتھ کھڑے کرو جڑے بول سکتے ہو, شاباش بھائی, میں بسم اللہ کراں, سبحان اللہ, جی بسم اللہ کراں, اگلی گل تو بڑی ساری, جی تسی اجازت دیو تو میں ستا جناب حوالے کیتی ونجا, مصطفیٰ کی آن اللہ, جو بھی غازی کا پرچم
हाथों से मिलाना गरीबा, हाथ बुलाने करके बोलो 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 सबकी शबाब करालदार। क्या बात है यार, कुरान की कसम, दिल को चैन मिल गए, हुसैन मिल गए। जी बाबा दोबारा पढ़िए, सारे बोलते पे हाथ बुलंद करके नारा हैदरी। जो भी गाजी का परचम उठाते नहीं, हाथ उनसे मिलाना बुरी बात है। सुनाते मुस्तफा है ये जिक्र अली अली अली। सारे बोलो हैदरी। ये दसों को दिल को चैन मिले बाबा जी, चैन मिले या हुसैन मिले? जिन जिन चैन मिले तो हुसैन मिले। सलवात पढ़े हाँ। खदीजा मैं तेरे मुकद्दरां तो सदके, तारी मर्जी यार, मेरा तो दिल है पढ़ाते, तुम पढ़ावना नहीं चाहते भैया। सुभान अल्लाह बिस्मिल्लाह करा खदीजा, खदीजा मैं तेरे मुकद्दरां तू सदके, तू मलका इस्मत ते शर्म हया है। हाथ बुलंद करके नारा हैदरी। बिस्मिल्लाह करा, सारा जिंदगी में मन पता चल गई है। तुसी कहते हो जग थोड़ा जहां जोर लावे तो असी जोर लासू, मैंने पता चल गई है, चलो मैं जोर ला देना, क्योंकि हां निकलता है तो ना निकलता है। मैं सतर पेश करें दा पिया, खदीजा मैं तेरे मुकद्दरां तू सदके, तू मलका इस्मत ते शर्म हया है। तेरी शान इस तो मैं वध क्या दसावा, तू यारा इमामा दिमा देवी मा। हाय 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 हाय, क्या बात है क्या बात है क्या बात है, शाबाश मेरे बच्चे भाई। सुभान बड़ी बड़ी मेहरबानी, हाथ बुलंद करके नारा हैदरी। बड़ी मेहरबानी वाला बोलो हैदरी। त्रीजा नारा हैदरी, चौथा नारा हैदरी, जिन्हें हाथ ने हाथ बुलंद करके पंजवा नारा हैदरी। चलो ठीक है यार, ये सुनना चांदन जग पढ़ना चाहता है, मैं दुआ पिरनी है, जरा कदी नहीं बोला ओए बोल पोसी। खदीजा मैं तेरे मुकद्दरां तू सदके, तू मलका इस्मत ते शर्म हया है। तू खातून जन्नत दे जन्नत दे जामन, हकीकत दे विच तू हदीस ए किसा है। ओए होए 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 होए, हाथ बुलंद करके नारा हैदरी। वाह भाई वाह, बड़ा प्यारा माहौल है, बहुत ही प्यारा जहा मजमा है, ते मैं जशन हूँ शुरू करना है। जो तुसी सुनो तो मैं जशन शुरू कर दें। अच्छा भाई पढ़ो ठीक है, बिस्मिल्लाह करा, है इजाजत कसीदा पढ़िए या अली अलैहिस्सलाम। तारे जहना दे नजर दे वाली दी कितनी अजमत बुलंद है, सलवात पढ़ो। हर एक सांस होगी खुदा की इबादत, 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 हर एक सांस होगी
خدا کی عبادت ہر کے سانس ہوگی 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 خدا کی عبادت میں پڑھنے لگا ہوں کہانی علی کی جرا نعرہ مرے سی اور زواری کرے سی ہاتھ بلند کر کے نعرہ حیدری اے مومنین اے موالین اے آدم جگ زور لاوے گلاس زور لاون اساں تھوڑا جا ہوتا کیوں نہ چاہنے تسی بھی سارے نال سفر کرنا ہے جشن سنائے نہیں منین ویندے بلکہ جشن بابا جانی منائے ویندے میں ویکھنا چاہنا کیڑا کیڑا بندہ جشن منائے دا پیے سچ وڑی کے مت ستر پیش کرن دا پیا ہویا کیا ہاں بھائی ہر ایک ساتھ ہوگی خدا کی عبادت میں پڑھنے لگا سے یہ کعبہ خدا کا مکان ہے ازل سے یہ کعبہ خدا کا مکان ہے ازل سے یہ کعبہ خدا کا مکان ہے ازل سے یہ کعبہ خدا کا مکان ہے ہر اس پہ مگر حکمرانی علی کے سارے بولو جرے زبان رکھ دے بولو نا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بڑی بڑی مہربانی بڑی بڑی مہربانی بڑی بڑی میں بسم اللہ کرا ہاتھ بلند کر کے نعرہ حیدری جی بسم اللہ کرا سارا دا بھلا ہوئے اللہ دے ناتے جرا بندہ کدی بولا یا ستا سنے تے علی علی کرے سی ہویا کیا ہاں بھائی خدا جب نسیری کا کعبہ میں آیا گھٹا تھی جو باتیں کہ وہ چھٹ گئی ہے خدا جب نسہری کا کعبہ میں آیا گھٹا تھی جو باتیں کہ وہ چھٹ گئی ہے کہ مریم کو واپس بلایا گیا تھا یہ آیا تو دیوار ہی پھٹ گئی ہے یہ آیا تو دیوار ہی پھٹ گئی ہے گیا تلک یہ بتائے گا کعبہ قیامت تلک یہ بتائے گا کعبہ قیامت تلک یہ بتائے گا کعبہ کہ دیوار میں ہے نشانی علی کی بڑی مہربانی میں بسم اللہ کراں اللہ دے ناں تے سر چاوے بندہ جڑا ساری زندگی نے بولا جنت مہنگی ستارے جڑے جناب دے حوالے کریندا پیا سچا ملے کہ میرے پاسے ہویا کیا ہاں بھائی سنو جس نے آدم کا پتلا بنایا سنو جس نے بابا سے یوسف ملایا سنو جس نے نوح کا سفینہ بچایا بچایا جو مچھلی نے کھایا بچایا ہے یونس سے جو مچھلی نے کھایا رہا ہے مددگار سب انبیاء کا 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 نبیوں پہ ہے مہربانی علی کے ہاتھ بلند کر کے نعرہ ہے دری اے انو انو پڑی نا نالن انو اے اسے نمو ڈالے اسے ہلو او بھائی ہاری من گئے سارے بڑا ہے دری بسم اللہ کرا ہاں نہیں پتا ہوتا نا بندہ کتنی محنت کر کے آنا نا بھائی چلو ٹھیک ہے بھائی سبحان اللہ سچا میں کلندری دیوانا ستر پیش کرے دا پیاں جی بسم اللہ کرا توجہ کرنی ہویا کیا ہاں بھائی تو کہتا ہے بس یہ علی مرتضی ہے
کوئی بچہ جمیا ابو جل سرما پواندا پنج گندا دس گندا جڑے نوں پتہ لگا نا عمران دا جانی آیا ہے او بالا دور دا ہویا مولا علی علیہ السلام دے کول ہے اے انج سرما پواواں لگا ید اللہ والا ہاتھ لگا سی تسی چپ کر گئے او ہاتھ دا لگنا وے دا ایڈیا ٹر دا ایڈیا جی بسم اللہ کراں نگاہ پئیے جناب عمران دی ویکھ کے کی بنی آئی ویکھ کے تسی کی بنی نو چھڈو مینو دسو جن میں سرم پواواں گی کون آئی فرمائے میرا لال ہے علی بن مرتضیٰ ہے جڈن لال دا نام ہے سچ والے کہ میرے پاس ابو جہل جناب عمران دے پاس وے کے گل کر کے رہندا ہاں بھائی تو کہتا ہے بس یہ علی مرتضیٰ ہے مجھے تو لگا ہے یہ کہہ رہے خدا ہے جناب ہاتھ نے اونچے کرو کوشش کرو سارے والو نعرہ حیدری سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں دوبارہ پردہ پیاں توجہ کرنی ہاں بھائی تو کہتا ہے بس یہ علی مرتضیٰ ہے مجھے تو لگا ہے یہ کہہ رہے خدا ہے علی کو منادا سمجھنے لگا تھا ہوئی مجھ سے عمران بس یہ خطا ہے ہوئی مجھ سے عمران بس یہ بچپن میں ایسا ہے میرے خدایا یہ بچپن میں ایسا ہے میرے خدایا یہ بچپن میں ایسا ہے میرے خدایا نہ جانے کیا ہوگی جوانی علی کے ہاتھ بلند کر کے نعرہ حیدری حیدری سبحان اللہ تیری زندگی ہوئے تیری حیاتی ہوئے خیال رکھنا علی کے دشمن کئی نباتوں میں ڈھل رہے ہیں خیال رکھنا علی کے دشمن کئی نباتوں میں ڈھل رہے ہیں مولانا صاحب میں بسم اللہ کرا جیو سکتا ہے مبغض حیدر کی آگیسی ہاں کہاں منافق ہاں چل رہے ہیں اچھا بسم اللہ بسم اللہ صاحب تشریف فرما علی کا کہاں کے علی کو بھون کے ہاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بہت خوب تسا سنائے اندا سلا اندا اجر بندہ نہیں دیونا سہی عطا خود کر سن بسم اللہ کرا دل چاہندا ہے امام حسین علیہ السلام دا قصیدہ پڑھا مشترکہ جشن پڑھنا چاہندا پڑھیے تارے ذہن اندے چ حضرت امام حسین علیہ السلام کتنے بلند ہیں پڑھوا صلوات اللهم صل علی محمد و آل محمد ابتدا ہے لا الہ تو اتا شبیر ہے ابتدا ہے لا الہ تو اتا شبیر ہے تھوڑا آواز بول سوجن پڑھ کے بندے چیک کرنا چاہنا کہ تم سمجھ آئیے سچا ابتدا لا الہ تو اتا شبیر ہے خود خدا لبیک کہہ دے وہ صدا شبیر کیا بات ہے کیا بات ہے جشن ہے یا جنت ہے ہاتھ بلند کر کے نعرہ حیدری دوسرا نعرہ حیدری جی بسم اللہ کراں میں نے ہکن گل دا جواب دیو جیرے جیرے بندے حاضر بیٹھے ہو ہکن گل دا جواب دیو کیڑا سونا تے سوہانا تے نایاب ٹائم ہو سی جڑا میٹھے مدنی شبیر کو چاہتا ہو سی سونے نبی نے چاہیا ہاں نہ لا کے میٹھے مدنی نے گل کر کے دیا ہاں بھائی اس سے میں مجھ سے یہ ہے کہہ رہے ہیں مصطفیٰ
یہ ہے کہہ رہے ہیں مصطفیٰ اس کو سینے سے لگایا چوم کر پھر یوں کہا آسرا میں سب کا میرا آسرا شبیر ہے بڑی بڑی مہربانی آسرا میں سب کا میرا آسرا شبیر ہے میرے ایک بندے نہیں بلیندے عقیدے بول دیں تو سی مومن بیٹھے موالی بیٹھے میں سارا گنا دعا پرنے سار چاہو دکھائے میرے پاسے اے حضرت امام حسین علیہ السلام اور نجف دے والی اور غازی عباس دا امام زمانہ دا علی اکبر دا مشترکہ جشن ہے سچ پوچھنا ہے تے انہاں دا ذکر ہے جنہاں دے ذکر دے وچ آواں دے نال بے اولاداں اولاد ملدی اے انہاں دا ذکر ہے جنہاں دے ذکر دے وچ بے پراں کو پر ملدے سبحان اللہ جیرے ولے فطرے سنے اپنے دوویں پر مس کیتن نا امام حسین علیہ السلام دے جھولے دے نال پگھوڑے دے نال تیندے پر مکمل تھن پرواز شروع کیتی ہے فطرے پوترے سے نواتا کہ مم مسلی سار چاہو یہ چوتھے آسمان تک یہ ملائکہ دی نگاہ پئیے پوترے سے پاسے بے کیا دن اوے نوے پر کتھو کی دن ہائے سرے کی ہائے سرے کی جیر ولی اکیس سارے بولو بھائی نمے پر کتھو کی دینی جڑا نمے پرند نام ہے فطرت ملائکہ دے پاسے ویکھ کے گل کری کرن دے ہاں بھائی تھے خدا میرے چمن میں پھول آ کے کھل گئے ہاں تھے خدا میرے چمن میں پھول آ کے کھل گئے دوبارہ پڑھیے جی بسم اللہ کراں فرشتہ نے فطرت نو آکھے نمے پر کتھوں لے نی فطرت نے ملائکہ دے پاس ویکھ کے گل کر کے دیا ہاں بھائی تھی خزا میرے چمن میں پھول آ کے کھل گئے او تھی خزا میرے چمن میں پھول آ کے کھل گئے بس ہوا جھولے سے میں اور مجھے پر مل گئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یا غازی عباس تا کرنگ لاوے حضرت امام حسین علیہ السلام تاری زندگی کرے صدا نبی نبی کریں دے رہو علی علی کریں دے رہو ہر بندہ پہ بول ہی نہیں سکدا زبانہ تے مہر ہوں دیئے کچھ لوگ ہن تیرے زبان رکھیں نن تے بول دے نہیں لایا قرآن تے میرے ساتھ رکھا میرے آقا امیر المومنین دے کوئی وڈے وڈے حقدار گزرین جیرے زبان کٹا کے آدھے رہن علی حق کے علی جیرے بندے کوئی پاک ہے کہ علی حق ہے وہ بندہ سلوات جی کی نہ پڑے ہو چی پڑے ایک ہی پڑھ دیں آ گئی ہے حسین آ گئے آ گئی ہے تے چار غازی تے حسین آ گئے ہن خوش سارے حکمدار
غازی حسین آ گئے حسین آ گئے ہن خوش سارے حبدار غازی حسین آ گئے تینوں آیا پیر شبیر چار کوئی پیو دی تصویر حال پو سارے بولو ہائے دری پھر پتا پیا ہاں بھائی تے کو آیا پیر شبیر چار کوئی پیو دی تصویر تے کو آیا پیر شبیر چار کوئی پیو دی تصویر ہن وجہ اللہ دی تفسیر ہن اتنے صحبے تو کیرے ہن اتنے صحبے تو کیرے ہن اتنے صحبے تو کیرے ہن اتنے صحبے رب ہے آپ زوار غازی تے حسین آ گئے ہاتھ بلند کر کے ہائے دری دوجا نعرہ ہائے دری رب ہے آپ زوار غازی تے حسین آ گئے ہاں رب ہے آپ زوار غازی تے حسین آ گئے ہاں رب ہے آپ زوار غازی تے حسین آ گئے ہاں رب ہے آپ زوار غازی تے حسین آ گئے ہاں رب ہے آپ زوار غازی تے حسین آ گئے ہے نہ پیگا پر گن دین دے پیدا علم چاس پجے دے ہکدا پیگا پر گن دین دے پیدا علم چاس پجے دے ہکدا پیگا پر گن دین دے پیدا علم چاس پجے دے ہک ان لکھیاں چا لکھویں دے بے دی رب نا گال ٹلے اے رب دی رب نا گال ٹلے مختار غازی تے حسین آ گئے واہ بھائی واہ یار بڑا پیارا ماحول ہے بہت ہی پیارا جمجمع ہے تے قصیدہ تو میں پڑھنا ہے ہوں تو سا کو اسیں سننا ہے کیڑا ہوں سننا چاہتے سلوات پڑھے ہاں اللہ سبحان اے امام زمانہ دا قصیدہ سن گن سو او یار بولو تو صحیح جے میرے تو تھک پئے تو ایتھے ممبر چھڈ دیاں اج میرا گلاس خالی نہیں ہویا میں تے جاگا اجازت ہے امام زمانہ دا قصیدہ پڑھیے جیڑا جیڑا بندہ امام زمانہ دا قصیدہ سننا چاہندا ہے کوشش کرے باوا دے بلند سلوات پڑھیا زندگی ہوئے تو رب اللہ تی وے اللہ تو رے گھران ترام دبے جے میں ستر پڑھ کے بندے چیک کرے نا پیاں کتنے علی علی کرے ہویا کیا ہاں بھائی نر جسے جویڑے آیا امام جد ہاتھ خدا دا سارا نظام کیڑا بندہ جن ہاتھ اچے نے کیڑا بندہ جے علی علی کرنا چاہندے بھائی سبحان اللہ سارے والا ہائے دری میں دوبارہ پڑھتا پیا ہویا کیا ہاں بھائی نر جسے دویرے آیا امام جند ہاتھ خدا دا سارا نظام خوشیاں دراتے شب براتے خوشیاں دراتے Yeah.
زمانہ دوا سا جتنے مومن بیٹھے ہوئے سنی بیٹھے یا شیعہ بیٹھے ہوئے امام حسین دا ذکر میں ہاتھ بدی کنا سچا میں ذاکری نہ چھوڑیاں مجمع شیعہ دا ہوئے یا سنیاں دا ہوئے امام زمانہ دی شان ہوئے بندہ بولے کیویں نے ستر میں پلے سات کنا ہویا جہاں بھائی جڑا نئے من دا سائیں دا سلامت رہو ہاتھ بلان کر کے ایلی حق ایلی حق ایلی حق بسم اللہ کرم واہ بھائی واہ واہ بھائی واہ ہاتھ بلند کر کے نعرہ ہے دری بلا بلو ہے دری میں دوبارہ پڑھتا پیا ہاں بھائی جڑا نئے من دا سیدا تیری زندگی ہے تیرے پتر جیون اے فاطمہ کے لال ہماری ہے آرزو اچھا اے فاطمہ کے لال ہماری ہے آرزو چومے تیرے قدم تو اگر آئے روبرو آ جا کہ تجھ کو تیری ہی غیبت کا واسطہ ہم مر نہ جائیں تیری زیارت کیے بغیر ہر سو یزیدیت کی قدورت ہے ان دنوں مولا تیری شدید ضرورت ہے ان دنوں الہی آمین الہی آمین میری سونی سلوات پڑھو جو میں ہی کسی لاہور پڑھ سکا پچھلا سلوات نہیں پڑھی جنہوں نہیں آتی ہو سنو چاہ بابا دے بلند باقی سلوات پڑھو چاہ سبحان اللہ میں نے ممبر حسین دی عزت دی قسم ہے جے سچ پوچھ دے ہو نا اس قصیدے دی وجہ تو میں جشن تے آیا تے عام قصیدہ نہیں قصیدہ ہے شبیر دے سونے پتر شہزادہ علی اکبر ایک قصیدہ ولد سال تے نہ کہنا دان کو بھول سی تے نہ کسے جوان نو بھول سی علی جنا میرا دل چاہندے جی امام حسین علیہ السلام دا پتر سونا ہا نا قصیدے میں اوے سونا پڑھا او تواڈے ہاتھوں میں سونے اونچے بلند تھی میں جیندے جیندے ہاتھ کھڑے تھی سن او کوئی امام حسین علیہ السلام دی طرف خیرات مل سی بسم اللہ کراں اگلی 17 تے بولو تے بھاوے نہ بولو جشن ہے جشن منائے وے نہ جی بسم اللہ کراں علی جناب میں پہلی 70 پرساں کوشش کرنی ہے پہلی 70 تے بول پوے ہے اگلی 17 تے تانوں چھوٹ ہے بولو یا نہ بولو تواڈی اپنی مرضی دی بات ہے سچ او ہے اجازت میں پڑھا چاہ پڑھا حسین دے اکبر دا قصیدہ سلوات پڑھو پہلے ذہن دے چ حسین دے اکبر دی کتنی شان والا ہے مہربانی بھائی مہربانی بھائی پڑھدا اے قرآن اکبر جو کاری ہے بڑی بڑی مہربانی بھائی میں بسم اللہ کرا پڑھدا اے قرآن اکبر جو کاری ہے ماں تے پتر دعا دی تسبیح جاری ہاتھ بلند پنجواں نارا ہے دری اے سارے بولو اللہ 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 باری
क्या बात है, तुम्हारी क्या बात है यार। ए सारे बोलो अल्लाह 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 यार। ए सारे बोलो अल्लाहु अल्लाहु अल्लाह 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 अल्लाह। एक वेक के बीबिया ने फरमाया है अकबर या पाक मोहम्मद हाथ बलंद करके बोलो बोलो सखी शहबाज कर सारे बोलो अल्लाहु अल्लाहु अल्लाह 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 अल्लाह। मैं तो हूं पढ़ना थक गए हो पिछले चाह मिला नामक बर तू सड़दा है रब भी बंदे ते लानत करदा है। हाथ बुलंद करके बोलो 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 सखी शबाज कर वाह भाई वाह। ए सारे बोलो अल्लाहु अल्लाहु अल्लाह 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 शाबाश भाई अल्लाह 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 अल्लाह। अली नाल जेंदा रजू चंगा कोई नहीं अली नाल जेंदा रजू चंगा कोई नहीं अली नाल जेंदा रजू चंगा कोई नहीं ओ बंदे दा असलू लहू चंगा कोई नहीं जो नाम अली सुन के मुंह जा बटावे या बंदा गलत है या प्यू चंगा कोई अल्लाह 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 अल्लाह। क्या बात है यार क्या बात है तुम्हारी यार क्या बात है। अक्सारा दिन कॉल नहीं मिलती हर बंदे की गाल नहीं मिलती वो साकू का फेरा दे जे को घरों दाल नहीं मिलती करके बोलो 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 सखी शबाज कलंदर शाबाश भाई जागा के बाद सब रंग लावे नजर दवाली तुम्हारी जिंदगी करे सुनियो शियो बजते रहो अली अली करते रहो नबी नबी करते रहो मैं बिस्मिल्लाह कर रहा अच्छा पना सत्तर अच्छा इतू ना मोमेन मवाली सदी सी इतू ना मोमेन मवाली सड़ी सी कसम खुदा दी हलाली सड़ी सी जेड़ा बंदा उठी के नारे मरे सी जागदी दुआ है जवारी करे सी अल्लाह हू अल्लाह।